بسم الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وسلم تسليمًا كثيرًا أما بعد فيا أيها الإخوة ألتقيكم بمحاضرة عنوانها الموت يا الله سبحانه وتعالى فكادوك هنا زاري من التواوسو سلاموتي هنا كذاب في قصاري وينم مكر لجمر ميقباو عنداتنا الله سبحانه وتعالى بمفرات لاي بما استوصل هنا يقبا وكنياتهم الله سبحانه وتعالى المفرات يميبالو نقار ينقراتو تشولو قنطونا مسارتاوي هنا نتمنى يه تقوى من لو نقار يا الله سبحانه وتعالى قصتين الله سبحانه وتعالى إنيانا كان يابل فيت ينبروتن مهزبوج يقص طبات تلقوا مكرنا إذن يجب بنيالاي قدي هنا أن نتقي الله سبحانه وتعالى للنفرة في السر والنجم بمسرم بجهلم الله سبحانه وتعالى للنفرة يجب كذب مكتل يمن التواوسو يكون عن الموت سلاموت من يأكل الناو كالن موتن من يأكل الناس تاوسالن عندما نموتس أرقاقتنا الوينه ولا راساتين تملسن عندك أنقوان محاسبة عدرقان راساتين تساسبننا قمقمن الناو كالننا راساتين ملس لنملكت لنتأيك إقبا لبونا أبزتو كم يردبات زنقوش لنقبت كم يتلو كدنيا يلك لآخرة كرمية لنسات يمنشلو بمن مكنياتنا موتم سنة استاوس موتن يما استاوس أكل كزنقلناتو أيوة موتن يما استاوس يونا أكل كدنيا يلك لآخرة كرمية أيستا موتن يما استاوس يونا أكل جن كدنيا يلك لآخرة كرمية نستا دنيا من دهونت يقبوا ይህ ሞት የምንለው እንግዳ ነው ያ እንግዳ የማያስፈቅድ የሆነ እንግዳ ቤታችን ሲገባ ሰላም አለይኩም ይላል ልግባው ብሎ ይጠይቃል ረበማ ከመምጣት በፊት ዛሬ ልመጣ ነው ካንተ ጋር ነው ሆነው ብሎ ያማክረናል አማ الموت ሞት ግን እንደዚህ አይደለም አያስፈቅድም በፈለገበት ሁኔታና በተጻፈበት አቅጣጫ ይመጣናል ይህ ሞት ማንም ከሱ የማይሸሽው የሆነው ድርጊት ነው አላህ Subhanahu Wa Ta'ala በተከበረው ቃሉ ምን አለ كل نفس ذائقة الموت كل نفس موت ቀማሽ ነች وقال الله سبحانه أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة أخي بارك فيك الموت حقيقة لا مهرب منه موت ونتها كسو مشش عنشلا أن الموت يزور الملوك في قصورهم نقصاتوچن بزيا بتن ألا لو سفرات شولاي يزيرات شوال يقبنيات شوال يمدات شوال نقصاتو يشترهونو كبرنا يتطاچو كمتامت طيب والفقراء دهانوا بلهم أينكم دهوتشنم ياغنيا ونحن نموت نعم نموت على النزيام ما كانتوش يموتالو النزيم النصم النزيام يموتالو تنش تلك يلم حبتام دها يلم أواكي على واكي يلم أنكرا دكا ما بلو يميليو نغير موت كل مزان يمت سلازي كموت ميشش ما نم يلم إنيا كموت نشش علينا موت نميودال لزيوس
ሁሉም ሰው ሞትን ይወዳል ሞት መሪር የሆነ እውነታ ነው الله من إله قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم محمد إبراج إن الموت الذي يموت تفرون منه أن أنت كرسم تششت يهون موت فإنه ملاقيكم سكو يدنيا جهال سكو يدرس بات جهال سكو يمدات جهال الذي إذا انتبه تأمل استول تجنزب من لسبله እነዚህን አሁን ያነበብናቸውን የቁርአን አንቀጾችን እናስተውላቸው ይሄንን የቁርአን አንቀጽ የተመለከተ የሆነ አካል ዱንያ ሁሉም ተጓዥ ነች ከንቱ ነች ውድቅ መሆኗን ይገነዘባል እቺ ዱንያ ጥቂት የሆነ ቀናቶች እንጂ ሌላ አይደለች ሁሉም ሰው ወደ ቀብር ይጓዛል ምንዳውን ወደሚያገኝበት ስፍራ ይሄዳል ዱንያ ላይ ምንም ቢያክል ብትለፋ የምትለፋውን ነገር ልትጠቀመው ላትጠቀመው ትችላለህ እዚህ ጋር አንድ ታሪክ ላውሳላችሁ ነብዩላህ ዒሳ አለይሂ ሰላም ከአንድ ባልደረባቸው ጋር ጉዞን ጀመሩ ስንቅን ሸክፈው ነበርና ከዚያ ለዚያ ሰውዬ ምን አሉ ባህር ዳርቻ ላይ አብረው ተጓዙና ባህር ዳርቻ ላይ ሲደርሱ ዳቦ ኢጣ ነገር አወጡና ሶስት ነበር ያዙት አንዱን ለኔ አንዱን ላንተ አንዱ ደግሞ ይቀመጥ ብለው ሄዱ ውሃውን ከተጠቀሙ በኋላ ሲመለሱ ያ ያስቀመጡት ዳቦ የለም የት ሄደ ሲሉት እኔ አላውቅም ማለት ከዚያ ምን አደረጉ አፈር ሰብሰብ አደረጉና ለሶስት ከፈሉት በአላህ Subhanahu Wa Ta'ala ፈቃድ ወርቅ እንዲሆን ተናገሩ ወርቅ ሆነ ከዚያ ምን አሉ አንዱ ለኔ አንዱ ላንተ አንዱ ደግሞ ያንን ዳቦ ለወሰደው ብለው አስቀመጡ ምን አለ ሰውየው እኔ ነኝ ወሰድኩታል አይ ከዚያ ሰጥ የነሱንም ጨመሩልን እና ተለያየ ይህ ሰውዬ የሶስት ሰው ሊሆን የሚችል ወይንም ደግሞ ብዙ ንብረቶችን ይዞ መንቀሳቀስ ያለ ሲሄድ መንገድ ላይ ጠበቅ ያሉና ጠንከር ያሉ ሁለት ሰዎች ይመጣሉ ከሩቅ ሲመለከታቸው ፈራ አይ ለነዚህ ሰዎች ቀድሜ ማዘጋጀት አለብኝ ካልሆነ ግን ይሄንን ገንዘብ ለመውሰድ ስል ይገሉኛል ያጠፉኛል ብሎ አሰበ ከዚያ ምን አደረገ ገና ሳይደርሱበት ከፋፈለና አንዱ ለአንደኛው አንዱ ደግሞ አንዱ ገሚስ ለኔ ብሎ አስቀመጠ ሲመጡ ወዳውን ሰጣቸው ከዚያ እሱ በአእምሮ ውስጥ ምን ይመላለሳል እነዚህን ሁለት ሰዎች አስገልልኝ ንብረቱን የራሴ ማድርግበትን የሚለውን ነገር ያስባል እነዚያ ደግሞ ይሄንን ሰውዬ ከራሳችን ላይ እንዴት አድርገን የምናጠፋው የሚልን ነገር ያስባል ሱብሃንአላህ አራይቱም ዱንያ እንደዚህ ከዚያ ምን አሉት ርቦናልና ምግብን ወደ ከተማ ሂደን አንጣልን አሉ ሲመጣ ወዳውኑ እንገለዋለን የሚል ምክክርን ይዘዋል እሱ ደግሞ እንዴት አድርገን እነዚህን ሰዎች መገላገል ይችላል የሚለውን ነገር እያሰበ ከዚያ ወደ ከተማ ሄደ ምግቡን ተጠቀመና ለነሱ የሚጠቀሰው ምግብ ላይ ምን አደረገ መርዛለ ያንን ምግብ ይዞ መጣ እሱ እንደመጣ ምግቡን ከመጠቀማቸው በፊት ገደሉ ምግቡን በሉ እነሱ ሞቱ ወርቁ የት ሄደ ሜዳ ላይ ቀረ هكذا ዱንያ እንደዚህ ምንም ይሁን ምንም አንጨብጣት አገኘዋት ስትል ታጣታለህ አጣዋት ስትል ታገኛታለህ የለው ሲባል ይኖረዋል አለው ሲባል ደግሞ በምን እንደሆነ ሳይታወቅ ያጣል إذا ዱንያ ውስጥ ዱንያ ላይ ልባችንን አናንጠልቅ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ አክثروا ذكر هادم اللذات ያ የተፍጠናን ጥም ቆራጭ የሆነውን አብዝታችሁ አውሷል ምክንያቱም ሞትን ማስታወስ ስሜትን ይሰፍራል አንድ ባሪያ ይበልጥ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መመለስ እንዳለበት ያስተውላል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة أنيكو قبرن كمزير كالإياتو نبرا قبرن زيروا قبرن مزيركو آخران يستوساتشو هلا
السلام عليكم يا أهل الديار أنتم سلفنا ونحن الآثار سنن النزع تنانت عندنا ينبروا أكلاتوች ከምድር በታች ሆነዋል ምን እንደገጠማቸው ምን እንደሆኑ አናውቅ ስለዚህ ሞትን ማስታወስ እንድናስታውስ ያግዘናል ቀብርን ልንዘይር ይገባል إذن أخي የሰዎችን ሁኔታ አስታውስ የራስን ተመልከት عند الموت موت ዘንድ ዛሬ ላይ እናወራለን እንበላለን እንጠጣለን እንሮጣለን ብዙ ነገራቶችን እናደርጋለን ዛሬ ላይ فلان علان محمد عبد الله سعيد عائشة خديجة نبالا نجس سنموت من سماتين محمد لا ريسا يتغير يتكير ዛሬ ላይ የነበረው ነገ ይቀየራል ቅጽበታዊ መቀየርን ማለት ነው ዛሬ ላይ እናወራለን አይደል የተሰማንን እንገልጻለን ነገ ስኩት الابد መናገር እየፈለግን አንችልም ዛሬ ላይ ቤትን እንመልካለን ገንዘብ አለን የምንገዛቸው ነገራቶች አሉ ነገር ግን ወደዚያ ሞት ወደሚባለው ነገር ስንሄድ ምንም ነገር ሳንይዝ نقوسال الله من عالم وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد إذن أخي لحظة الموت لحظة عظيمة نبي عليه الصلاة والسلام من عالم إن للموت سكرات لموت كو سكارا اللوان نبي عليه الصلاة والسلام كلا لا إله إلا كبر إذن أخي علماء عند سون يوصل يا بزنقنت وز يبرتا هنا بدنيا راس باتن يادرجا بيزي يادرجا هون كذا عند ملكا منا طول قادرين نبر كلهم الله سبحانه وتعالى بما استوص لي يستثمرنا الله نستوص الله نسرى يلو نبر كذا من علوه ملكا قادرين يا أخي تذكر الموت قبل أن يأتيك موت كممتات بفيت كميمته بفيت موت ناستوصي علي مكرو نبا سو يوم يأتي زبت نبا من الأول عندما يأتي الموت أتوب موتي ماذا توبت العون توي زنا لبت فتا لبت إلا لا بذو كذي النزيان تو الله الفراس ترى أتاكب دا تنان لن دي أنت يقبه من تقرار قراني وإنتات الناتي ناس جرس كمير عندما فتح لبليلنا تفتح فيك ميقدمه نقر أيضا طيب إذن كان يسخر عليه بس لا يعزيز يلا قد نبه كذا فلم تمضي أيام قليلة تكيد كاناتو تنجال هيرو فمرض تمم تبكي هنا انهم ما قني بس يا مملا يلا يا قدن يوم التالا من علو راسنا ندي تاقني الله بتقام بدكما بهنا دنس من علو الآن عرفت أن الدنيا كانت وهما دنيا كيشيات النونة هم يقبل وأن الموت حق موت دق مؤنة ولكن الوقت انتهى نقرقن قزيو ألفا ثم بكى وقال ألكس كذا من ديها يا ليتني صليت أكثر من ألا أبزتي سقجي به النور يا ليتني قرأت القرآن من ألا أبزتي القرآن انكرتي به النور يا ليتني تصدقت من ألا أبزتي مسوتي به النور يا ليتني تبت قبل هذا اليوم كذب فيت تملش بهم لكن هيهات فقد انتهت الفرصة جزيو تقويتوال الله من عالم حتى إذا جاء أحدهم الموت قال رب ارجعون لعلي أعمل صالحا فيما تركت موت بمتاتشو قزي ملسني لالو من الباس انه ملكا من لسرى ذنك الجلال يلالو نقرق من الله شو أبشروا تملس اللاتشو قزي اللاتشو نو لا أيضا مدنا ميبار كلا نوم ميبار سنة يا قزي كممتاتو بفيت راساتنا ملس بلن من ملكا أخي تذكر أول ليلة في القبر يمدمر ليلة قبر سمتها سلفه إيه ضوء الله برهان الله من الباس يهونا سميت راي بتون زور بلا ጓደኛህ ታማክራለህ ተጠይቃለህ በምን መልኩ መፍትሄ ላግኝ ትላለህ ቀብሩ ስትገባ የመጀመሪያውን ጽልመት እንዴት እንደሆነ
አስታውስ መለስ ብለህ ራስን ተመልከት ስለሞት ስናወራ አንዳንዱ ሰው ገና ሩቅ ከነገ ወዲያ ከዛ ከዓመታት በኋላ የሚመጣ ይመስል ربما يأتي له አሁን ሊመጣ ይችላል እስኪ ጎናችሁን ተመልከቱ ያጣችሁ ሰው የለም ትናንት እናንተ ጋር የነበረ ስታወሩት የነበረ ስታማክሩት የነበረ ሰው የለም አልናፈቃችሁም አባት እናት እህት ወንድም የሉም እንደዚያ ከሆነ ማሻአላህ እናንተ አትነኩም ማለት طيب አላ እስኪ መለስ ብላችሁ ዙሪያችሁን ቃኝ ትናንታችሁና ረመዳን አብሮ የሞተ አብሮ የነበረ ስትስቀው ስታጫውተው የሱኮ ፈገግታ ብለህ ማጠገው ስለሱ ስም አውርተህ ማጠገብሰው የለም አላ ምን ያክል ነው ዛሬ የምናስታውሳቸው ምን ያክል ነው የነሱን ህይወት የምንመለከት ومن العجب በጣም የሚደንቀኝ ነገር ልንገራችሁ ዛሬ ላይ እኮ ሰው ስለሞት ስታወራ ይላል ثم حينما يخرج من المسجد ينساه يرسل ይሄም አይደለም የሚደንቀው ደግሞ በጣም የሚደንቀው ነገር ጀናዛ ወደ ቀብር ይዞ ሲኬድ ስለ ጀናዛው ስለሞት አደገኝነት ስለሞት ክብደት አይደለም ይወራ يتحدث عن سعر الدنيا ስለ ዱንያ ተወደስ زيد انا شو تكون ورده አሁን ይነስ هكذا يتحدث طيب موت يشنج انيس بقاري زوري بهون يسوتا اني بهونس يلا كزيم دمو በጣም ይከፈው በተለይ ሴቶች ናቸው በዚህ የተካፈ موت بيستيرو يتحدثون عن اشياء الدنيا ስለ ዱንያ ወሬ ያወሩ ይሄዳሉ ከዚያ ቤቱ ደጃፍ ላይ ወይ መታጠፊያ ላይ ሲደርስ ምን ይላሉ አንቺ ጀምሪ ይባባላሉ ከዚያ አንድ ጊዜ ኦ ይባላል አንድ ጊዜ ዝም ይባላል هكذا البكاء هكذا الحزن إيرو تكالي إيرو لكسو لا كلب يمنجة هذا كلب يمنجة تكالي والله شوفها يتفلقوا تكذا شاتاكو يونس ميتو سقبتا شاتاكو نبي عليه الصلاة والسلام لذاتهم باتوا قدي أنبان ديت نبر ميفسر حتى جعفر بن أبي طالب من بروني تيكاتو يا رسول الله أنت يا الله ملكتني يا أنتم سلاتو لا إنها الرحمة كنا كلب يمنجة لكسو كلب يمنجة تكادي شوت هايتا قاقاتا عاسفلقو راسي وطا تاوت رمان الشيلة نقرقن يا أهون يالله يين لمن دزاي هنا سلازي أخي يمجمرن يكبرن كناتنا الناس توس كان تقابل زوج نبرو زاري عرب ستموتس أبرو تكتلو يهدالو كان تقا يقبالو هيكو النزال يارسو قاشاي مكتاي بلو يميزلو لي يميجهو لي أيقو مسكي قوي باب أيقو تدخل مع عمل كسرها قارم تقرن فيا عبد الله كان تقا قبر سمي قبر نقر من دنا ليس المال ولا المنصب ولا الجاه إنما الصلاة والقرآن والصدقة والعمل الصالح من الألقتان ألا يا نفس ويحك لا تغري فإن الموت باب سوف يطرق وكم من صاحب بالأمس ضاح أصبح اليوم في قبر مطبق جمع الأموال من كل طريق وما نفعته لما قد توفي فلما أن أتاه الموت يوما تمنى لو يعود ولا يصدق أيا غافلا عن القبور غدا جسدك فيها سوف يدفن فبادر بالتقوى قبل يوم إذا نادى المنادي قد تدفن ዛሬ ላይ ምናልባት እንደፈለግን ልንሆን እንችላለን ነገር ግን ሞት በራፉን በሚያንኳኳው ጊዜ በሚጠራን ጊዜ ምላሻችን ምን እንደሆነ መለስ ብለን እንመለከት ይገባል ለቀናው ጎዳና ለሐቁ ነገር የተገጠመ የሆነ አካል ለሞት ጉዞ የተዘጋጀ የሆነ አካል ዑመር ብን አብዱል አዚዝ እንዲህ ይሉ ነበር لو فارق ذكر الموت قلبي ساعة لبثت عندي تنسات انقال قلبي موتا كما استوت بالله ينوره يبلاش نبر إلى ما عمر بن عبد العزيز طيب الذي دقاق قدمتوش علاقاته كالله قال انديه نبر جنبراك مطلقا بفيت انديه نبر منا قوت الناس زند ينبروا القرآن إن يزند يالو الصهر الناس زند ينبروا يا نبي عليه الصلاة والسلام السمرود إن يزند يالو الصهر إذن ما الذي تغير أخي من دون يتكير الناس موتن بما استوصي جنك قالوا لبوناتو يردال قرآن بميانبو قزيارك سالو لا الله سبحانه وتعالى صلاة بميكونوا قزي يبتبت علو وضو بميان
ይርገፈገፋሉ አና ወአንት ما الذي منعنا ምንድነው የከለከለን ከዚህ ነገር ምንድነው ወደ ኋላ የሚያደርገን እነሱ ያነበቡትን ቁርአን አይደለም ማነበው እነሱ ማስተላለፍ ያዙትን ወይም ያስተላለፉትን ትምህርቶች አይደለም እናስተላልፈው የምንመከረው እነሱ የመከሩትን ምክር አይደለም ምንድነው እኛ እንዲህ አድርጎ የዘጋን ነገር ቁርአንን ተደብር ከማድረግ የዘጋን ነገር ምንድነው ሞትን ከማስታወስ እንድንዘናጋ ያደረገ ምንድነው በተለይ በዚህ ዘመን ገዳይ ለምን እንደሚገድል አያውቅም ሟት ለምን እንደሚሞት የማያውቅበት ዘመን ያም ይገላል ይሄም ይሞታል ለምን እንደሚሞት አይታወቅም حتى ሰውየው ከሞተ በቃ ሞተ በሉ እከሌ ገደለው አትበሉ እስከሚባል ድረስ በቀን ውስጥ حتى ለምር ድሮ እኮ እከሌ ሞተ ሲባል ሰፈር ዘመድ አዝማዱ ሁሉም ይወጣል ዛሬ ግን እከሌ እዛ እኮ 1000 ሰው ሞተ ሞቱ እዚህ በቃ ተረንተረቱ ሞት የሚባለው ነገር ሴንሱን ትርጉሙን አጥቷል እኛ ዘንድ ምንም አይነት ቦታ እየኖረው አይደለም إذا النص قدمت مدينة النصر من أكثر من ذكر الموت أكرم بثلاثة أشياء موتا بما استوسع بالزاي والأكل بصوت نجراتك إلا كاللا يمزمر تعديل التوبة وقناعة القلب ونشاطة العبادة النزيمات إذا أخي فاستعدوا للموت بهذه الأمور التوبة الصادقة المحافظة على الصلاة الإكثار من قراءة القرآن الصدقة وفعل الخير الإحسان إلى الناس من الباب يدار محاضرات كانت رمضان عندنا قال إلى هذا القنيشل كذلك أتناجل سوش نبر هنا من يوم من الله ينشلال الله سبحانه وتعالى بملكم نقل لي تقريته بملكم نقل لي من اللي أيو السوية درقة نقا تحت التراب لأنه انشلال من لسبلن راساتنا انقمقم انفتش من الباب زاري لاي يتفانا نقر كالا بذهم أما كان الناس عندنا نقلوا زند مالك طيب بمترشا عند بيت اللي بلناكم يا ساكنا قصر مشيدا في الدنيا تذكر بأن القبر بيتك غدا زاري لاي بتوتنا بعمارة بتواب بيت وس يمتنوري هون كون دمي تذكر بأن القبر بيتك غدا الناس توص نجا بيتاتن قبري هنا يا جامع الأموال من كل جهة هل صاحبتك الأموال لما قد مضى بقول لما أقطعت برن يمتفلقا واندمي هوي بعد رباي هوي بزيم برا لك التباري هيران بزيم مالي هيران بوهالا بيتين يوم أقطعت يهون انجي برن يتبسبا يا اندزي هونك واندمي هوي ገንዘብ ባለፈው ነገር ላይ ጓደኛ ሆኖ ይሆናል لا أتيت إلى الدنيا بغير إرادة وستخرج منها رغم أنفك مكرها وده دنيا تتمتع يا لانت تلابس نمتع كذلك دنيا رقمو موتات بتفلق من قوان أفنسا بالنفع قوان موتات هيكرم الموت بتنم قوان تموت فيا ليت شعري كيف حالك بعدما يواري جسد الإنسان تحت الثرى هناك السؤال والظلام ووحدة الزياء المثال الزياء بالتنينتان ولا صاحب إلا التقى والهدى بعد ربا الزيك الله المفراتهنا كناتهم من قد المبنات بالتاسكر الزياء بعد ربا ودنا مبالنا قريب فبادر بتقوى الله قبل فواته الله سبحانه وتعالى بمقات تتعقل فتن نقر كما لفبفي فإنك لا تدري متى الموت قد أتى أنت كواتوك الموت من كندمي متى إذا أخي الدنيا قصيرة والعاقل من استعد للقاء الله دنيا أجتمج أمر يالله بلد السواد صلي مالك لا الله سبحانه وتعالى بمن جنا جدي بمن ملكون مجرانية يلا بنقولهم يستوي هنا أكل إيه إنجي صلي مالك هل بابسون مكة متولى يميارك صغرون عندما رمى مجادركو يميقواز بسو يمياكيز يميالاقت يارادا قوانقوا يميشل
أيضا بلد تولي ماله النبي عليه الصلاة والسلام حديث لي من منقان سند لي شقر بين رباتهم كمعنى بس كل كانوا يلال الكيس من دان نفسه وعمل لما بعد الموت بلد تولي أستوى ماله راس يدانا كموت بوهلا لو هيوت يسرر يتجار إنه بلد أستوى ماله تملكت أن عمر بن الخطاب لقد كان في قصصهم عبرة بالنسو تاريكوس تقساس الله قساس الله عمر بن الخطاب من 10 المبشرين بأسروا كجنة كتبسروا الله تصحوا مكاكل أندون مع كونه كمونه قارقر كان يخاف على نفسه براسه ليفرى نبع حذيفة بن اليمان سر النبي عليه الصلاة والسلام يا نبي عليه الصلاة والسلام مسترنيات من متاوكوا من يرجعوا نبر سني قوتوا نبر من بلو يا الله ملكتني بالنصر يا الله 3 مرادنا أنين كمنافق أنسم زرزرت أكسوني أنا بلو يتكتكوا نبر من كمونوكا يجنت كمبالوكا انظر أراسم برفق أنه يترتر نبر أنين أنتكم بك لك أرد يوني نقر كالك ما شاء الله من مسياك يسألك ستتنا أرد أخي تو طيب عمر بن الخطاب كان قويا أنكر برتو نبر قوة متملكة موراتها يسفلك هل هناك مثل عمر؟ عمر دقنا اللزوس أين هو؟ إذن عمر بن الخطاب رضي الله عنه وأرضاه السبق بابت من قال شيطان يقبل مهر اللي اتبال توي هيك هالقبال يقول هجرات يدركم من دون عمر أنا مصدته بزي من قرن أنا يفلق يتبكه هكذا الشجاع مع كونه كمونه قارقل صلاة بمكم قدي ينزل الدموع من عيونه حتى يتبلل خديه إيه قنجوشو مسمر سكاوتو درس كم ميرسو درس يا نبا نبا يا جنة تبلو عمر بن الخطاب رضي الله عنه أن تقري جنة قبتو أن تقري كم ميقبا درس على من تملس ببالسيلة انت هنو براسو ليس قال أما أنت وأنا أني ننتس موت الناس تنقصلن من لست بلن ندن نملكتلن والله أعلم طيب سلذي موت لأشرف الخلق حبيب الحق الكرم نبي عليه الصلاة والسلام موته حتى بموت قدي بزوفة لا تكسر تستوصل لك عمر رضي الله عنه نبي موته واليمين أكل عستومس كما ندر أبو بكر قمنا من كان يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت نبي عليه الصلاة والسلام أشرف الخلق كمونات شوقا موت كرطان إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون إذن أخي قبر يمجمر إما روضة من رياض الجنة وإما حفرة من حفر النار أول منازل الآخرة يمجمر الآخرة مورجاتنا ويك جنة تفيوش أنو تفكينو ميتبكن وينم كجهنم شلقوش أندو شلقونو ميتبكن يتين يوندهن أنوك سلزي زاري لإنسا النسقا قبر يقبو سووش يوك قالو قم مسراتنا يشر ميوت من دنو يقدماتشون نقر بدنبر يجن الزبال لزيا نقر قم موجا كراجا آياكو إنا دقمو أنوكم مسراتن شلال نقم ميتبكن نقر من دون أنوك ዛሬ ላይ ግን መስራት መልፋት መስጋት እንችላለን ዛሬ ላይ ከሰራን ጥሩ ነገርን ከዘራን ጥሩ ነገርን እናገኛለን የሰው ልጅ ጤፍ ዘርቶ አፍወን ቀለል እናርጋው ጤፍ ወደነ ማሽላ ዘርቶ ጤፍ አይጠብቅ ጓያ ዘርቶ ጤፍ አይጠብቅ የዘራው ነው የሚያጭ ولله ما في السماوات وما في الأرض ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسن هل جزاء الإحسان إلا الإحسان سلذي ترك سران ترونا قريقات منال عندما نموت ارقطان يوشان ماشي والله أعلم سلذي كموت بوهلا لا يهود إن الزقاج هذا وصلى الله وسلم على نبينا محمد